قدام الناس نعمل هكا الناس تفهمني بالصحيح. عيب، ما تبوش على راحتها، مو على راحتها، مفيش راحة. ليه عندك الكلب والبوسة ذيك؟ ليه يا عقيلة لو سمحتي. لحالة والله. والايس كريم زاد ليه يا سامة؟ اسمك سامة؟ انت السما وانا الارض. هاي هاو ار يو ماي براذر. Well, happy day. And you? Yes, happy day. Me too, happy birthday. What? When is your birthday? My birthday, the next week, no? The next week. Next week? The next week, no. The next week. When? June, July? 8 July. July 8? Really soon. July 8th. I invite you to come in my Brust Gerges. Okay? You come because okay. I do party with my friends, so you come here to see, okay? Okay, but when you turn on? The time is 8 p.m. Tunisia. Time Tunisia, okay? 8 a.m? Yes. Oh, but it's okay, like, okay, we will meet for the broadcast, or if I not broadcast, I will go, and if I broadcast, match please. Okay, no progress, you will come, okay. You will come. حتى إذا ما إجيت أنت في قلوبنا, عادي, أنت حي في قلوبنا, عادي جدا, ما يقلقنيش نحن اللغة ذي, شدوا تكبس المقتص بيكم. عادي, everyone will lose, please. Thank you, Aline. وأنا مش قادر أنساك يا قلبي إنساني أنا مين. أنا مش قادر أنساك يا قلبي إنساني. هلا لونا, thank you. فزدها. إيش كيف فزدها؟ Everyone lost. وانا حبيته من طرف واحد وعندي ستيشن in my heart here. كلمة سليبة, كلمة سليبة. or I drink شو اسمه medication. yeah. I don't know. Oh, Kubla. Can you tell me, like, happy birthday in Arabic? عيد ميلاد سعيد. No, she's my friend, she gave me. Oh, I'm sorry, can you say that one more time? عيد ميلاد سعيد. عيد عيد ميلاد عيد ميلاد سعيد. سعيد صحيت. عيد ميلاد سعيد. Yes, like this. Oh my gosh. Nice, Pandora. 감사합니다. Wow. وأنا عاوزة يا عزيزة الحبيب. قلنا عاد نحن الايس كريم ليه؟ نقعد وديما لك الكوع. متغشش. توتو, the red color is very amazing in you. Amazing? Yes, the red color. Yes. Look my me today, Grargs. Oh, what's that? شوف مخي كيف طالع من برا, شفته؟ مخي ذاك بيتكور. Oh, how to call this? This is my muk. My muk, this. Muk? Yes, مخي, my muk. شفت مخي كيف؟ مكي دي ما طالع. إذا ما طلعش من هنا يطلع من هنا عادي, ما يحيرش يعني. إيه. وش يضحك فيك؟ قعدنا نترجم له أنا. Oh my god. تدو تكبيس. Wow. Pandora, amazing. Thank you, Aline. 감사합니다. Wow. Really amazing. This is my brain.
موك is يس your مخ brain. مخ عربك مخ مخ شنو شنو هو واو. شنو هو شن الشن هي اللي شن تايو Yeah. What you watch in your PC? What's what? What you watch in your PC? What you watch? Yes. Here is my another chatting. Another here chatting. Here chatting too. نفهم فيك. Because sometimes. إيه شكرا بيت الإمارات شكرا بنشدوا مع بعض لو سمحتوا. Here is very small. In the pond. يسأل فيك على العصابة وأنت تقول له مخ على هدية. شو نقول له معناه يربطها عادي شو نقول له عليه يعني معناه نوصف هيلوة okay. كيف تستطيعين أن تتحدثي؟ Nice. Thank you so much Pandora and Alina and Hala. Oh really Pandora can't you don't even item and Alina got a والبندورة حمراء وتجنن البندورة بندرني يا بندورة عاجني يا بندورة عاجني يا بندورة عاجني يا بندورة يس عفيف شكرا ايف شكرا بنت الامارات لميس مكبسين Thank you so much Pandora Aline هلا كواسمنيدا كمان بنش من نمبر 1 بنش من نمبر بليز البزنس بزنس واحنا رانا حق الناس الناس حاطه فلوسها باش تنحكم انت مليون في مليون وات طيب باش متنبر باش متنبر يس ام كريزي باش متنبر وانا في اللي حكم اللعبه دي محبوبه ثانك يو سو ماتش دو ماي باش مت اي وي بتقول يوين ما عندكش انت ما عندك حتى شيء يدل انت ربحت ما صدام وسط ما صدام مين عصدام يو نو يس يو وانا بلاي فور اور نو يو هيت مي يو وانا بلوك مي اند يو جو ولا خلا انت اذا رحت بتحط عليك التهمه انت كرهتني اذا رحت يا تيو يا تيو انفايت لسن تو مي تيو لسن تو مي Listen to me, Tai. Me, I wanna do business with you, okay? Okay. Very, very, very quickly business. Now we invite two boys, and we play with punishment. What is the punishment? The punishment is mustache. Do mustache here. And when me and you we lose, we run. أهرب يا طاهر أهرب قطة. خلوني نمبح واحد ايراني ما عادش عندي قيمه ويا ربي علاش هكا يصير فيا Are you run or me? I will invite for another person, but I'm out. What's that? Oh, no, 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 this is TikTok lagging. I will inviting. Okay, invite. Yesterday too same, right? I don't know why this day TikTok has too much lagging here. So Tayo, are you we play what I say for you or no? Huh? We play one team and mustache penalty? Penalty? Penalty mustache, don't oh, worry. Yo, yesterday I remember, still remember. Yeah, man, but you don't do that. I'm fucking me. I still remember that. مزبلنت مزبلت لقبة. اسكت بارك خلينا سكتي. احترام. هاي مينسون. 형님 저 일하러 가야 돼요. دخلنا في من الأخير. Okay. Bye bye. What are you doing? I'm your chat with him. What he do? What he say for you, Tutu? He said yes. What he said he's gonna work right now. Yes, he is معاش, okay? He can't match. He is معاش. No progress. Hi, my friend. How are you? Doi. I miss you. Cobra. Yeah. Luna. Oh. Luna. اسمعني. اسمعني يا غالب.
شنو نخليه كما توتون غالية ذيك، البس لي أحمر اليوم يعرف كذا غالي. ها اي لا غالي غالي. اوكي كوبرا علينا. كوبرا كودير ايوب هاي. اصلا هابي داي اند يو. Oh, this tie is your best tie, everyone. I'm sorry? You go, you go. Toso today, Toso. Toso? Why? So many things. What is the test? Awesome. You have problem now? Adila, thank you. I need to win. Excuse me, everyone. Luna? Yes. ليه لو سمحتي تقدري ترجمي لاخونا دوي شكرا يا سي شي اسمك نلعبوا على احكام كل بشي يعمل شاورب خاطر انا مش هي اشوفه بشاورب اوكي تايو از نوت تايو مش تايو تايو معايا طيب شو نربح نويه اسمه دوي اللي بحذيه اي ذاك اللي بحذيه كاي وات هيز نيم دوي مي دوي ماي نيم از دوي دوي وي بلاي وذ ا بانشمنت يو نو اها يا Yes, if we lose, we must be do mustache. Oh, really? Yes. Oh, but now I don't have a pen. Yeah. Very good, very good. Cobra is very strong. Oh, but have a printer. Why? Printer. Ah, Cobra, I have this one, this red color. Yeah, one. It's not now, when you lose. لونا تحكي بجد تقول والله يس حسب احصائيتي والله ايش شوبك عندي شهرين وني ورحت ديما يطلع مع واحد يبدا هكا يجبد فيه من منين يجبد فيه منين يجبد فيه من تحت لتحت يعني لونا زرقاء يا صلاح حاولت معاه يا اخي عرفت من بعد شنو هو الجو الصحيح تتخيلي يا لونا هذه ثاني مرة أنا نعجب في واحد يطلع معاه حياتي على حياتي على قبل واحد معاعج وهذا تيمت نطلع لي وذني نطو شو السيل على همي يا لو اديني وحده لو سفي هكا على شك حياتي يا لو ها كواسم يا حتى حد نقبل توتو انت توتو يس ار يو ريدي فور ذا بنش ميت او واي باش متفردوي اند لونا لونا اللي تكزر قالونا ما لونا شبيكه لونا حطيت المستقبل في طوب ميكالا يو لايك نو ماي جاد لا لا سمير انا حاسه مش يا لونا يا لونا يا لونا على شك اعطيني شنو دليلك فما واحد يطلع معه وديما يقعد يتحبحب شوية شوية بلونكي شكون هذا؟ واحد كوري نعرفو كوري يا لونا شكون وش عطيني اسمه يا لونا اسمه ليه؟ ها؟ ليه؟ على اساس معناه هما يطلعوا في الخاصة وما يطلعوا في اللايف قدام الناس الوضعية داريت أما ليلي ما نظنش خطر ليلي
في الشك. ليه يا لونا؟ عادي يعني اني واستر مثلا نطلع مع بعضنا ساعات نقول لها اي لوف يو تقول لي اي لوف يو عادي. ايه ليه دي مش حاطه اي لوف يو اكثر شوي؟ ما عادي نبوسها وتبوسني عادي. كم ساعتك؟ والله بوس بوس وده تعمل عادي. ايه باش تركبها فيني توا. هاي يا لونا، يا لونا والله يا لونا والله يا ابش نعمل تحريتي ابش نسيب الاف بي ايت اللي عندي اوكي والله يا لونا. تطلع تفتري على الراجل اللي حبيته من طرف واحد وعذبني في حبه وخلي لي قلبي يتعذب يا لولا ليلتك زقيان ذكا. ايه نعم شبيه ذكا للا شبيه ذك زين وعينه سنطوحة يا خايبة يا دي. نحب الانسان التوكسيك نحبه يعذب نحبه اني انسان مريضة مهبول نحبه زي نفس الشيء مبوط بيعته خايبة برشا. اني نحب الناس كيكا طبيعتهم خايبة عادي. نسميم تحسوا نحب المسميم اني انسانة هكيكا توكسيك ونحب الناس التوكسيك. اي حتينا لونا شبيك لونا طلعش حط علي عينك انتي زيدة نساعده ان شاء الله. ليه هو بالذات ليه الا ساعده يا لونا. نو مش هو والله يا نو ليه مش هو جملة. اوكي حبي خليني نمشي خليني نمشي على الهم خليني نمشي باي عم بحبك. بوب التيو ايه يا زعبطة تزعبي والله حل صورة تلقى خيط. شوكي حياتي هكا عيشتي هكا اللي جاي يطلع لي سيدي ذكري شو الحالة هذي مش نشب مش نطب بيني طا مش نشب مش نطب بيني طا شو قرب عيش مش نعمل بالضبط. تفضلك تفضلك عارفة تفضلك تفضلك يعني عارفة تفضلك مستحيل مستحيل ما نصدقش ما نصدق إلا ما نشوف يعني وما شفت صراحة ليلى. بن لا أسأله شو نسأل يا بنتي تاني حتى بوب ما سألتوش هو واحد واحد وقال ذاكش مزيل عاد ذاكش بقى أحمد سرقيق استنى حليلي والله التيك توك يعلمك والله يعلمك. سألوه قال لي صحيت ما قصرتوش ما شاء الله عليكم البنات والله ما شاء الله صواريخ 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 معنيني معني لا تاخذوا لا شورة لا نمشوا نسلوا حد شيء كيكة تطبوا وحدكم ما عنديش كلمة نية. شكون تايو تايو هذا يموت ويخو رقمي فهمت أبو حمد. وداعي يا دنيا وداعي عشبيت من وصلت يا روحي يا صغر راني تعبت نفسي اللي تعبت وبالرسمي راني يا سي علي وعش نجم اللي راه والله ما بعرف حبيت واحد تخيل انت طلع ما يحبني وطلع طلع قاين حبيب الروح. وش طلع طلع خاين حبيب الروح. سمعت حاجه اخرى يعني لا ما طلعش خاين ما طلعش خاين مش خاين انا اللي خنت وانا اللي خنت بلا رود السياره بالعربي خطاني قيمه ليش تمشي على التخنتين ها لا التخنتين ما تمشين علي انا خنت وببكي انا سنه ميمونه. انت عندك حبيبه ضاوي وانت حبيبتي يحب حب ايامك القصحه ان شاء الله يركم حب حب من سسك راسك شبيك انت تا لا محلينا عاد محلينا عاد محلينا عاد ومحلى قدنا عاد شنو معنا شنو واش اليوم طالع حلوه انا حلوه انا سيدي ذكري دي احترم روحك شبيك والله اليوم طالع حلوه شبيك دي صلي على النبي صاحبي شبيك شو انت راح تغريني كذا يعني بحوجبك يعطيك بخذه ان شاء الله تهزك ايه يعني قلني صايره حلوه اليوم مو مثل قبل والله يعيشك خاطر ديما يعني كي نقعد في الارض فهمتني ديما يعني الحيط يعطي افكتش للوش فهم علي ايوه صايره جميله كلش يعيشك يفرحك ميرسي يعيشك جميل اللي اقوى ذيك يا غالي. خلطة الضغف
شبيك انت تغزل تغزل تحب تصويرتي يا حبيتها لعيون انت بربعدني شبيك تفل عيونش حلوات شبيك والله يعيشك شبيك انت شبيك انت قلت عيونش حلوات ما تقوليش عيونك حلوات شبيك انت تاو ايش قلت تاع زلمه بالديوانيه عندنا ايوا زلمه بالديوانيه شبيك انت تاو راح حبيت ما تحبنيش فك على امي ما تحبنيش ما تحبنيش في الحب هو يعجبكش زاد طو يعطيك قصه في لسانك يعطيك قصه قصينا يا مبولي شنو برجك انت وش برجك والله ما السرطان مدري الحوت مار سويت وجه ام السرطان قدام الناس الرجال حوايج معموله وكذا سويت له ام وجهنا قدام الرجال كان زي بالديوان يا وادي ضاوي كم عمرك انت؟ 19 برا عاش ولدي بر امشي على بعيد بر برا عاش ولدي بر بر امشي قلت لك بر امشي على بعيد اختان قد عمر ستي 24 ضيم والله فيش واحد ضيم غيرك يا راجل ايش ضيم يعني عمرك جدا حلو وش يعني ضيم؟ يعني حلو يعني ضيم انت جمالك حسامي ها انا سامية يعني وانت سمسم انا سمسم يا كاكو افتح يا سمسم ابوابك نحن الاطفال افتح بالابواب الابواب شنو اختص بيك يا ضاو والله يا ضاو تعاش بالكلام نختص بيك عندنا كلام نحن التوانسنا بنحكي معك بالتونسي ما عادش تفهم مني شيء بعدني يا بقى شنو هاي سكورج سكوري هذاك باش تنحكم زيد عليه سكوري هذا نقول لك كيفيه يا راه الحكم 2000 الحكم 2000 استنى باش يجيو 2000 نجيبهم تكبير جيبوا سكور تكبير 2000 لا يوقع اي اي في اي اجلس تتزوج مانيش متزوجه الله يساعد انا مش عليك يا حصل عليك نلحقيني نشرمها نخاف على الدم اش بيه ها باش يلقى في السين هذا وشعر المزيت هذا ها وكل حوايج كيفاش مغاوف وكل شو حوايج بك احسن حوايج بين حوايج ها ما شاء الله عليك حوايج مش مطفرات مزعلات حوايج بي انا مطفرات مزعلات اي مزعلات وهذا اللي زعل على الثاني يزعل لسعدك ليه زعل ليه رجعيه لا تقولي لا حلو ولا سيدي ذكري من حلقات هذه ما تمشيش معايا نقوم على بصلاناتنا شبيك انت طيب انت معجب معجب بيتي كل يلا لا مش وقت ولا ما تكونش خفيفة ما تكونش خفيفة بريت سكور 2000 خلينا نحكم عليه المعاج هذا شدوا تكبيش شدوا ايه شنو هسه والله هسه دحين كل واحد يمشي بحال سبيله وبلكني ومبلكك احسن شيء نعمله في حياتنا نحن مفروض يعني طلقتيني جيتي كزعبك على واحد شوف يعني ما تريديني هبط صاحبتك الخاتم ساعه خلينا نحكيوا فيه الموضوع استنى كيكه هي كيكه استنى يلا تشبك مزروب انت تو احمد ربي احمد ربي قلت لك باش نحكي معاك انت استنى يلا تمام يلا ما تحكي طيب فرضا على سبيل المثالات انت مثلا البنت اللي اعجبت فيها تكون عصبيه اي هو نفسك عليك نور نفسي انا عصبيه وكن عصبيه راني ما عادش اشوف حتى شيء قدامي يعني فهمت انت وش تساوي بس انا ما عندي بس هذا الربع شنو عندي بس هذا الربع شلون نتزوج عادي عادي مش مشكل مش الفلوس كل شيء راه تزوجوا فقراء يغريكم الله يعني انت بلا عندك فلوس ما عنديش فلوس ما مش اصرف عليك يا بابا خم ايه بابا جي انا اتمعصر انت يا ها شفت المرايه الذهب اللي ورايا شبيك ذهب اي ذهب المرايه نعم ذهب يعني مراياتها قد دبان والله فيش واحد ادي يحكي معايا بالعربي اي تحكي بالعربي تحكي اسمعني سلو موشن احكي معايا وخليك في العراقي شوي شوي عايش باش نفهموا بعض نمشيو على كورنيش العراق بنكرنش انا وانت هنيك على الكورنيش بنكرنش بنيك الفوشار وبنفشفر كورنيش بس وفش
شنو شنو؟ يعني تغزل بي انت وش سي... اقول لك جيب امامك 10 ملايين حاضرات نعيش. بس الحش يتحرشون بيش يعطونا فلوس يعني يحرش ايامك ان شاء الله قاعد خذك. قلت لك يتزعبل ما قلتلكش استغفر الله العظيم يا ربي اذا يعملوا تست سكت او هذا اسمعني ساعة أول شرط الساعة قبل الزواج وقبل سيدي زيك حواج ما عادش تعملها تمام ما مسوي حواج بهنيت خليهم يغوفوا ولم السول لا بس حواج مش يعني لازمك تلم السول واللحية ذي لازمك تلمها ما عندي لحية ما لا سامحني كم بيودي انت ليش ما عندك لحية؟ فيها؟ اسمعني جيب لنا واحد من الديوانية مثلك شوف السلعة اللي عندكم راح اجيب راح اجيب الزينة بدي الديوانية جيب لي زينة جيب اجيبها ها آه؟ عصدام ايوه عصدام جيبها ترى اشوف الزينة ورني يرني ما فاتح انت ما عندكش واحد اخر من الديوانيه شوف لنا واحد مثلك هكا شعراته هكا حلوين وحوايج بجيب لنا عندي واحد والله عندي واحد لحظه شوف يا هلا شريانة هلا شريان اقول لك شريانة انت عراقيه تعالي موتتني شردت شردت طبعا رح تشرد يا شوف البنصر انت خنصر وانا بنصر هيك كده راح تشرد يعني انا خنصر تشرد من غير ما تتلفت وراها زيد اقول لك ايش فيك راح اطب 50,000 خلي يمي يضيفوني بالله اسمع انت وقت شي كمل يطمع في والدي شو انت كده خلصني يعني يعني انت لازمك تيجي تسوي تدريب عنا في حار رياض كل من استعد عليهم سكت بعد الجرح رياض اليوم اليوم ضيفونا ضيفونا ها المهم شي ضايفينك ما حد ضايفني مش حيضيفوك زيادة الا ما تيجي يلا تعال حطيت بلا قاع شلون بلا بطيخ على راسك بالبطيخ على راسي كيش معايا يقيني نعمة الله يا بلا سيدي ذكر على راسك هاي هاي اسئله يا ولد الديوانين خليك انا توا اتشرفت بيك وبمعرفتك لو سمحت لا تتعلق فيا اوكي لو سمحت يعني لانه انه انا توكسيك فهمت دز امك يا تصكك شبيه إذا مهبولة ما العبيد أمان أمان فرش العالي نتمدو ونحط الخد على خد دور دور خبز شعير وكعك محور خرجت تطيح التالي فضحوك مع والله يديم اشوف قولك حاجة حبيبتي انا عامله لهم ايه ها فضحوني وما فضحش إيني مستورين أختي الغش مو عليه فضحوك مش نخاف إني فضح خلي أفضح طز شفتي بعدك عايز والله زعل بنيتا استنى شوفوا يا إن شاء الله يقبلني اللي بيخطروه يلعب كان جولة واحدة
لحظة. تايو are you okay تايو؟ I'm sorry. Are you okay? Of course I'm okay. You have bad comments. Okay, I'm sorry. Okay. Ah, it's really okay. Don't worry about it. Okay, I'm sorry. We love you. Don't worry. Yes, معاجي. But it's okay. Okay. Yes, you're always nice. يلا باي. باي. قالوا له انه انا قلت مش لونا. قلت لكم عندي ناس مندسة اني في اللايف هذا لهنا باش يدخلوا البثي ويخربوا علي البث. شكون اللي قاعد يدفع فلوس للعبي؟ لو سمحتوا انا راني ما نسمحش بالشي هذا. علاش تدفعوا فلوس الكيك للناس؟ أيوة نشوفوا هاي. ويا عيني ويا من عيوني نار. تحب this is before this يا غالي. استني بس أنا نشوف لك. مش كيمشيو يحكوا باسم تيم الكوبرا. ربي يهديهم هكا هو اللي بنا. ما نقعدوش الشخص اللي يحبنا بيقعد يلعب معانا وما بيصدق الاشياء النيجاتيف اوكي الا من عند الشخص نفسه. شنية معاعش فيوزة تهبل انت والفيوزة متاعك. قال انه ما في والله البنات والله العظيم قديشنا الناس معاجين نحنا قديشنا الناس نقلق له ياسر والقيل والقال والتعيج من في بكم. نحن نهار اخر يا ربي ان شاء الله يدخلنا للجنة. اما كان طويلة ونحطوا هكا في لساناتنا في جهنم متقلقين متاعكم هذايا. نعملوا جو في اللايف علاش هكا حيد؟ نعملوا جو البنات شمكم فيهم يا البنات. قلقش مني تايو حبيبتي ما قلقش مني ولا يهمك. نسمع في العرس عارفة حنة هذي ولا حمي. عليك السلام ورحمة الله. مبارك حلو الله الحمد لله. حما تقدر تورينا وشك لو سمحت؟ دز حما مبلوك كذاك. حما دز حما دز حما دز حما درجح يا بك. درجحت في حياتي عمري في حياتي بالمستحيلات اني ندرجح ولا عمري درجحت. مد علي في سراقيق وهذا السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. حسين لا صورة حطت صورة. انت من مصر؟ من مصر. نتشرفوا بيك اخي حسين. انا اكتر الله يرضى عليك يا رب. شكرا يلا عايشك باي. باي. باي باي روحي تلقي الخير يا لله. باي باي روحي تعاجل الخير يا لله. باي باي لا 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 لا. ايش بك فانت انت؟ هلا صاحب كل هلا بيك. اي عايشك انت من العراق؟ اي من العراق من ميسان. نتشرفوا ابن ميسان. الشرف يا بعد من تونس من الديوانية تحديدا. بويا على راسي اهل تونس احلى ناس. يعيشك حتى انت على روسنا يا غالي. سالم راسك يا قلبي. انت وين قاعد في وين يعني في المطبخ؟
لا بالديوانية. ها بالديوانية بالاستقبال. ضحك من قلت بالمطبخ. اه فهمتك. اي محليكم انتم اهل العراق. والله يعيشك يعيشك يفرحك يعيشك يعيشك. أقلت شو اسمك؟ أنا اسمي زعبطة. زعبطة؟ شو اسمك؟ زعبطة بطة زعبطة. زعبطة يا عشق. ليش أنا وياك راح أدزك متابعة ودائما نصعد جولات، شنو رأيك؟ تدللين هاي المتابعة إليك وأنا خادم إليك. انت ايش عمرك يا ابن ميسي؟ انا عمري 22 سنة. هاي شني عمري 25 سنة انا، شو اللي هاي شني؟ شو اللي هاي شني يعني؟ قل لي خيل اقول لك. العمر كله يا احلى عمر. انت اسمك آية؟ ايوه اسمي آية، اسمي الزعبطة آية. انا اسمي حمودي. حمودي؟ اي نعم. تعرف اغنية حمودي؟ ميسين انا راح اطلع. اوكي؟ ليش طلعين؟ حمود حبيبي. خلنا نسولف يعني، انا ارتاحت لك وحبيتك. خلنا نبقى نسولف انا. والله مد سرقيقي هكا ارتحت لك، حسيتك واحد من العائله، حسيتك واحد. خرج جوله. هاي يلا تمام كلنا. ايه انا ما عندنا تفوزين علي، انا ما عندنا هواي. عادي عادي، حتى انا ما عندي لسه هواي. عجيب يكرهوني هواي. لا يا عمري اي آه، والله هواي عندي اسمها نور. اسمعني. اسمعك يا عمري اسمعك. انت مربوط؟ مربوط والله يا عمري ماكو، ابحث عن حبيبه ماكو. فهمتك. عادي عادي انا ريتني انا انا راضي قابل. ليه ليه ايش شو مي عمرك 22 عاش ولدي شبيك فاش تحكي راني قد شبيك يعني. آية ليش ما تزوج؟ تقول انت نطلع ترند بقصة حب. ايه يطلع ترند شوفنا الناس نب... وتخلع على راسك ونبدأ ونعاعج. لا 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 ما أطلق. لا القصح اللي يشوف يحب ايش شو ليش ما أسد بس ما نصير ترند، بس مو بالمطبخ غير المكان، لأنه المطبخ صراحة مش بتاع ترندات محلينا. ديوانية دينو في تونس عنا أكبر مصنع سيراميك موجود في تونس. أنت مرتبط أو سينجل؟ أنا شو جا أقول لك يعني، أنا لازمني يعني شروط باش نرتبط. أيوة وأنا الأول. نعم نسمع. كل أمنك ونسمع. الديوانية والسيراميك هذا اللي وراك. اي نعم هاي موافق. الثاني شيء عندك بي سي في البيت؟ بي سي عندك؟ شنو هو؟ لازم يكون عندك بي سي في البيت. انا ما في. تجيب لك؟ خذ نتيقة تصفي شكارة، هذا شيء نحكي لك فيه قبل الزواج.
عادي شنو تطلبين؟ شو كمان؟ عندك شجرة نعناع في البيت؟ اي عندي موجود. طيب عندك، لانه احنا في تونس بشرب ال عندك يعني تجي للعراق لو انا جيت لتونس؟ تونس انا جيت من باكر، نعيش بتونس انا وياك. نعيش بتونس، عيب عندنا لهنا كورنيش بوجع المعيشة، فهمت؟ مش غالي، نعيشوا سلاطين زمان. بس انا وياك. نعم. اي ونبث انا وياك سويا نبث. نسوي بث مباشر. وخاصة ماما خليني نعدل القعدة، أخذت راحتي بزيد. تعالي لي هنا بس يا ولد. ما اشتغل، جاعد. شو الظابط؟ قدك ما تشتغل يعني؟ قلش هسه أنا هسه أنت راضية بي؟ راضية بي ولا اشتغل يا أخويا؟ أنا بعد أشتغل هناك بتونس. أنا دارس ما مكمل دراسة، خامس وطالع. تعال تونس أدرس سيراميك. أنا أدرس هناك في تونس. عندنا في تونس. إي أنا أجيكم عادي. هندسة السيراميك. أندر الدراسات. أنا ابن خالتي أكبر مهندس سيراميك في تونس. يا عمر والله يا آية صراحة أنا حبيتك. هالشوم بسمعتي راني في التيك توك والله معدلة. بس هذا الشيء طلعيني من العراق قداش تونس عادي والله يعني اريد بشويات اني وما ارجع لاهلي. ايش شوف ان شاء الله ان شاء الله في خير ربي يسهل فيه ان شاء الله. يا عمري الله فدوا ربي يحفظهم يعيشك يفرحك يا بني لا وين ما وقفي شنو عاد تعلق الولد يا الشوبي ايش بكم انتم هكا ولاد العراق في ساعه ما تتعلقوا بعد زين كل ما تفتحين بث مباشر راسليني ونفتح انا وياك بث حتى نصعد جوله تمام خلاص وبنصير نقول اشعار حب لبعض اوكي تمام يا عمري ايش شوبي وهاش شو فيتين this guy he died and my number يموت ويخرج نطيس أعصابي شو متفلعة عجيش شو به اسمع